دوستو چیک کرو، سن سیٹ تھیندا پئے۔ تسی تے لڳے پئے۔ اے کچے۔ دوستو ٹک ٹاکر واسطے بوتل شوتل گھدی ونڄ۔ دوستو ٹک ٹاکر آ ڳئی ہے، ٹک ٹاکر تھک تے اڄ سارے کول ٻہوں مشہور ٹک ٹاکر آندے پئے ݙیکھ۔ ݙیݨا شروع کر ݙے۔ السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرا فیس بک پیج اپݨا ماحول، امید کریں سارے بے خیر خیریت نال ہوسو۔ دوستو اڄ سپرے کریندے پئے ہیں، چیک کرو سپرے والے آئے ودن، پہلے پہلے سپرے کریندے پئے ہیں اس کوں، سبزی اپݨی کوں۔ ایݙو فوارہ چلا کھڑے، شاور لڳا کھڑے، چیک کرو۔ اے چیک کرو دوستو، شام the time تھیندا پئے تے اڄ سارے کول ٻہوں مشہور ٹک ٹاکر آندے پئے، ݙیکھاں کیڑھے ہن، تہاکوں ملوینے انہاں نال، بوتل شوتل گھن آئے انہاں دی خاطر تواضع واسطے، بعد تہاکوں ݙسینے کیڑھے۔ دوستو سبزی سپرے کراوݨ آندے پئے، چیک کرو، چیک کرو، سبزی گھٹ ہے تے گھاہ زیادہ، چیک کرو اے۔ کیا بات۔ اے چیک کرو دوستو، ماشاءاللہ اے بھنڈیاں ہن۔ اے ہݨ سپرے تھیندا آندا، چیک کرو، کیا بات ہے۔ ݙیݨا شروع کر ݙے۔ منڈیا بھائی، منڈیا، منڈیا، منڈیا۔ اللہ کی تیری پر سنی دی قسم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماحول بݨدا ہوندا، چیک کرو۔ اے بڑا ضروری ہوندا ہے سپرے کرݨا بھنڈیاں تے، کیونکہ بعد بھنڈیاں تے تریجھے چوتھے جیہاڑے سپرے تھیندا ہے، تاں وت اے بھنڈیاں پھل شل صحیح چیندی رہندی۔ سارا سپرے کر چھوڑا سے، ہݨ چیک کریندے پئے تے چوکھا رہ ڳئی۔ چیک کرو، ڈھڳ ودا، ڈھڳ ودا۔ دوستو ٹک ٹاکر واسطے بوتل شوتل گھدی ونڄ، چیک کرو۔ ٹک ٹاکر اے اڳوں ویندے پئے، تہاکوں ݙکھائے، سرپرائز ݙینے، اڄ ٻہوں وݙا ٹک ٹاکر آیا، سارے کول مشہور ترین۔ اے دوستو رستے چیک کرو ماشاءاللہ۔ ٹبہ والے رستے، اس ٹبے تے اساں پتہ نہیں کتنی زندگی کھیݙی ہے۔ ہݨ ٹبہ ہی ختم تھی ڳئے، زمین بݨ ڳئی۔ اے چیک کرو دوستو، اے ماشاءاللہ ٻیا پیارا ٹبہ آ ڳئی ہے، ٹبہ، ٹبہ، ٹبہ آ ڳئی ہے۔ اسیں پہنچ ڳئے، ٹک ٹاکر ہی آ ڳئے۔ اتھاں ہݨ ݙیکھو بہت اچھا لڳدا ہے۔ ہاں، اتھاں ہی عثمان۔ اتھاں اساں کجھ عرصہ تقریباً یوٹیوب تے عثمان نال ڈرامہ بݨیندے رہے۔ تقریباً 3، 4 مہینے۔ درخت ہوندے ہن، درخت شرخت ہی پٹے ڳئے سارے بالکل۔ تو ٹک ٹاکر آ ڳئی جے، ٹک ٹاکر تھوک منہ وڑا کر یار۔ جے ٹک ٹاکر تھوک ݙسانا پیاں، اے مشہور ٹک ٹاکر ہے۔ کتنے فالوور ہن تیݙے؟ 281۔ 281 فالوور۔ ݙیکھ کتنا وݙا ساݙے کول ٹک ٹاکر آ جایا کھڑا ہے۔ اے ساݙی ٻہوں وݙی خوش نصیبی ہے۔ فی الحال ویڈیو شوٹ موٹ کریندے پئے، شوٹ کر کے وت ملدے ہیں۔ شروع ہے۔ دوستو ویڈیو شوٹ کریندے پئے ہیں، چیک کرو۔ ہاں، صحیح ہے نا؟ دوستو ہݨ ویڈیو شیڈیو شوٹ کرݨ دے بعد ہݨ ویندے پئے پتاں والی واڑی چ۔ تے میں گلاس تاں چیک کرو دوستو، خطرناک، خطرناک رستے، اتھاں ددڑی چمبڑ دا ٹبر تے ٻہوں خطرہ ہوندا ددڑی چمبڑݨ دا۔ رستے گول تے ٹپدے ودے ہاں۔ چیک کرو، اے پتاں دی واڑی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ کی وی؟ دوستو، پتاں دی واڑی چیک کر ڳئے ہیں، پہنچ ڳئے ہیں، چیک کرو ماشاءاللہ۔ گزارا بݨا پیا، پتے شتے لڳے کونی۔ بس واڑی صحیح چنڳی پئی ہے، لڳ ویساں۔ اے ݙیکھو دوستو، اتھاں ٻئی پتاں والی واڑی ہے۔ اتھاں ویو کمال آندا پیا ہے۔ چیک کرو دوستو، ماشاءاللہ پتے شتے لڳے پئے۔ اے کچے۔ چیک کرو دوستو، فل ددڑی چمبڑ چکی ہے۔ ݙیکھو ہݨ ونڄ تے چھڑوینے۔ پتے شتے چیک کریندے ودن، ہالے کوئی پتہ پکا لبھدا تاں۔ اتھاں ٹباں تے ٻہوں وݙا مسئلہ ہوندا ددڑی یار، تے میں اس ٹائم کھڑے ددڑی رجاں، بلکہ سارے رجاں کھڑے۔ دوستو ماشاءاللہ پتے ترے لڳے کھڑے ہن، ہک پتا اساں پٹی وینے۔ او تہاکوں ݙکھائینے، جل تے بھنینے، ݙیکھ کچا نکلدا یا پتہ نکل، پکا نکلدا، اللہ خیر کریسی۔ کردا ٻہوں ودا ہیں، ددڑی میں ٻہوں زیادہ چمبڑی ودی ہے۔ لینے اتھاں ٻہہ تے پتے کھاسوں تے ددڑی والا عذاب ہی کڈھیسوں۔ چنڳا، چنڳا کیتی یار۔ اے چیک کرو دوستو، تے پہنچ ڳئے، پتا شتا بھنیندے پئے ہن۔ اللہ خیر، اللہ خیر، ٻہوں خطرناک رستہ ہے۔ پتہ لڳے ݙیکھاں، اللہ خیر کرے، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر۔ بھن، بھن یار، بھن، بھن، بھن۔ بھن، بھن۔ جلدی کر دوسرا۔ چھڑاؤں۔ اے چیک کرو دوستو، لوڑی ہے۔ اے دوستو، تہاکوں ݙکھانے ہیں ہک ویو۔ ادھر ݙیکھو۔ انہاں کوں لدڑی چمبڑ ڳئی ہے تے اساں عذاب تے آئے ہوئے ہیں۔ منہ کر۔ علی، میں کو ڳالھ اے ݙس بھئی اتنی اتاں لدڑی کیویں ڳئی؟ اتنے وݙے دا ٻوٹے نا۔ توں وی ٻیٹھا رہی ہیں۔ اے۔ دوستو، لدڑی چھڑا تے ہݨ ویندے پئے ہیں واپس گھر۔ بس اے شام the time تھی ڳیا، ݙیکھوں بھائی ہک ݙو ویڈیو بݨانے ٹک ٹاک والی۔ پتا شتا کھا گھدا سے، مزیدار چس آئی ہے۔ ولا انشاءاللہ ݙینہہ پتا کھاوݨ آسوں۔ ہاں، ہک وار جیڑھے پتا بھنے تاں وت ٹائم ہی لڳا ساکوں ویڈیو شیڈیو بݨاوݨ دا۔ دوستو چیک کرو، سن سیٹ تھیندا پئے، اتنا سوہݨا خوبصورت ماشاءاللہ، چیک کرو۔ آہا، کیا بات ہے۔ اوئے ہوئے، لڳدا دریا ڈھاندا پئے۔ اے چیک کر۔ سکی ریت۔ اے بڑا کمال ویو ہے ماشاءاللہ۔ لیکن ہوسن۔ دوستو، آ چکے ہیں واپس، ویڈیو شیڈیو شوٹ، شام the time تھی ڳئے، چیک کرو ماحول۔ تے ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ انشاءاللہ نویں ویڈیو مزیدار آوݨ والی ہے۔